التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم، بحرمت بسم اللہ الرحمن الرحیم، بعظمت بسم اللہ الرحمن الرحیم، بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، یا حسین ابن علی ادرکنی، ادرکنی، ادرکنی۔ لی خمسۃ بحق مظلوم۔ خدایا جو حاضر ٻیٹھن گناہ معاف فرما۔ کوشش کرو سارے آمین بلند آواز نال آکھسو۔ خدایا بانیان دا فرش عزا وچھایا، اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ میں دعا تہاݙے واسطے پیا منگوینداں تے آمین فقط او بندہ آکھے جیڑھا اللہ دا اور 14 دا محتاج ہے۔ میرا کریم اللہ، جیڑھا جیڑھا بندہ جس جس جگہ توں ذکر پاک جتنے وی قدم چل کے آئن، خدایا انہاں دا ٹرایا اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ بے اولاداں نوں اولاد نرینہ عطا فرما۔ بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک کوں صحت کاملہ عاجلہ عطا فرما۔ میرا کریم اللہ سید حیدر رضا کوں جنت الفردوس وچ جگہ عطا فرما، اعلیٰ مقام عطا فرما، انہاں دے درجات بلند فرما۔ اور میرا کریم اللہ جتنیاں وی دعائیں میرے ذمے ہن، میرا کریم اللہ اپݨی بارگاہ اچ قبول فرما۔ ساکوں ساراں کوں نماز پنجگانہ پڑھݨ دی توفیق عطا فرما۔ عزاداراں مومناں دی آخری اور پہلی دعا، ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے اور اس خاندان دے جملہ مرحومین دے درجات دی بلندی واسطے، بالخصوص بابا کریم حیدر شاہ صاحب انہاں واسطے سورۃ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد۔ ہک صلوات دی تلاوت فرمیسو سارے۔ اے صلوات ساراں دے بارے ایویں پڑھدے ٻیٹھے ہو یا میݙے تے خصوصی کرم نوازی ہے؟ نعرۂ تکبیر۔ جیویں خالق دا نام بلند ہے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ آخری بندے تک ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ جتنا زیادہ دل اچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے، اتنی بلند صلوات پڑھو۔ ایک ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے۔ اللہ۔ مجمع کافی ہے، صلوات دی آواز کم ہے۔ ایک ایسی صلوات پڑھو کہ جنت واجب ہو جائے۔ اللہ۔ تھوڑا جی آواز دی ویسے، ہلکا جی آواز دی۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، ولا جنۃ للمؤمنین۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ والنار للکافرین والمنافقین۔ بے شک۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد۔ تھوڑا بابا آواز کھلے، تھوڑا جتنا مائیک دا آواز کھلے۔ قسماً ببغداد والحطیم وزمزم۔ بسم اللہ۔ اس مجلس دا میں آپ بانی ہاں، اور ہر ذاکر بلکہ بانی ہے، اور بانی دی حیثیت وچ حاضری ہے، فقط دعا دی خاطر حاضری۔ تے کل دی مجلس شروع ہے، تساں تھکے بیٹھے وے، کوئی حرج نہیں، کوئی داد واہ واہ، اے سائیں مجلس دا مقصد نہیں، لیکن اتنی ڳل میں ضرور کریساں، اے سر اوندا ہلے جیندی زبان نہ ہووے۔ جے اگر تساں چپ کر ڳئے، وت میݙا جو گھر ہے، وت میݙی ضد حق بݨدا ہے، میں ہی چپ کر کے کھڑو ویساں۔ ہݨ میکوں ایمان نال ݙساؤ۔ قسماً ببغداد والحطیم وزمزم وراثات وسائے، إن إلى منا بغض الوصی علامة مکتوبة علی الجباہ۔ بڑی مہربانی۔ علی الجباہ۔ جے تک سارے نہ ٻولیسن، ایہو پڑھساں، علی الجباہ، علی الجباہ، علی الجباہ۔ مولا سلامت رکھے، مولا وسدا رکھے۔ مرحبا، مولا سلامت۔ من لم یوالہا فی البریہ حیدرا۔ بڑی مہربانی سائیں، بہت مہربانی، بڑی مہربانی۔ اگر اجازت ݙیو تاں ترجمہ کر چھوڑاں۔ انج نہ کریساں سائیں، تھوڑا اتنا ٻولیسو میں نال تاں۔ اے ݙوویں کم میݙے تے نہ چھوڑو بھئی، پڑھائیں میں تے سݨائیں میں۔ قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم۔ اے میں نہیں پیا آہدا، اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسماً بمکۃ، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے، میکوں اس دی قسم۔ وت قسم پئے کھاندن، میں قسم ہے آب زمزم دے عزت و احترام دی۔ میں ݙکھے، اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی، اللہ دی پوری کائنات میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے تے لکھوایا ہوسی، اے دشمن علی پیا آہدے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ مولا سلامت، مولا وسدا رکھے۔ بہت مہربانی، مولا سلامت رکھے۔ اگر اجازت ݙیو، مجلس دا آغاز ہک فرمان توں کر چھوڑاں سائیں۔ نہ، انج نہ ٻولیسو تاں کوئی میں اڳاں پڑھ سڳساں۔ امام صادق دا فرمان ہے، اللہم صل علی محمد۔ ہک بندے پچھا، مولا، اے جیڑھا بندہ تساں 14 دی فضیلت تے ٻولے، الحمدللہ میرے سامݨے مجلس دی زینت لوگ آئے ٻیٹھے وے، تے جیڑھا بندہ مولا تہاݙے ذکر اچ ٻولے، جیڑھی زبان تہاݙے ذکر اچ حرکت کرے، تے مولا اس دا اجر، معصوم مسکرا کے آہدن، اس دا اجر کائنات دیاں ساریاں نیکیاں توں ڈھیر ہے۔ بڑی مہربانی، بہت سلامت رکھے۔ تے مولا اجر ݙیندے کتھاں ہو؟ اے جیڑھا ہݨ میں اشارہ کرݨا ہے، جے تساں قدر نہ کرو تاں ملک اچ ایسی کوئی جگہ ہی نہیں، نہ میں خوشامدی ہاں، نہ میرا ایسا خون ہے، نہ میری ایسی طبیعت ہے۔ ہݨ تساں اس اشارے دی قدر نہ کیتی تاں میݙا ہاں ݙکھسی۔ تے سائل ݙیکھ کے آہدے، مولا اجر ݙیندے کتھاں ہو؟ معصوم مسکرا کے آہدے، جتھاں کلھا توں ہوسیں، ٻیا اوندی ذات ہوسی؟ تہاݙی آواز نہیں آئی، زندگی دراز ہووے۔ بڑی مہربانی۔ یار، جتھاں کلھا توں ہوسیں، ٻیا اوندی ذات ہوسی؟ مولا جگہ دا نام، جگہ دا نام ہے قبر۔ مولا قبر اچ کیوں؟ اے بندہ تے اتھاں اوکھا تھیندے۔ گرمی اتھاں، سردی اتھاں، رات ݙینہہ اتھاں، قبر اچ کیوں؟ چھیویں امام دے چہرے تے ہلکا جیہاں جلال آئے۔ معصوم دی آواز پئی آندی ہے، میں اس زبان دا ضامن ہاں، جیڑھا بندہ اتنا اچا ٻولیندا ہووے، بھئی 70 قدماں تے ویندا ہویا بندہ اس دی آواز کوں سݨے تے ݙیکھے علی دی فضیلت اچ پیا ٻولیندے، میں چھیواں ضامن ہاں، تعویذ قبر بند تھیسی، نکیرین سوال و جواب کریسن، انہاں دے تلخ سوالاں دا جواب میں صادق ݙیساں، یا نجف وچ میرا دادا علی ݙیساں۔ بڑی مہربانی سائیں، بہت مہربانی۔ یا علی یا علی۔ بڑی مہربانی بابا خضر شاہ جی، بڑی مہربانی۔ اے دعا گھنݨ واسطے۔ یا علی یا علی۔ بڑی مہربانی سائیں۔ اجازت ہے جی؟ چند منٹ ذکر فضائل کر۔ مکہ دے وچ سائیں، کفار مکہ نے وارث مکہ دے خلاف میٹنگ رکھی۔ ہک جگہ وقت مقرر تھی ڳیا، دروازے تے ہک سیکیورٹی گارڈ کھڑو ڳیا۔ جتنے وی ممبران ہن، انہاں دے آپس وچ کارڈ، انویٹیشن کارڈ تقسیم تھی ڳئے۔ جیڑھے ویلے کوئی بندہ آوے، کوئی ممبر آوے، جا مل ونڄے، کرسیاں تے ٻہندے آوے۔ سارے ٻہہ ڳئن، ہک صدارت والی کرسی چھٹ ڳئی۔ تے سیکیورٹی گارڈ کوں حکم ایسا ملا ہویا بھئی جے تک کوئی بندہ کارڈ نہ ݙکھاوے، اندر نہیں آوݨ ݙیوݨا، جو ساݙی میٹنگ بڑی اہم ہے۔ کجھ دیر توں بعد سئیں شیطان آئے، میٹنگ اندر شروع ہوئے۔ ہک کرسی چھٹ ڳئی ہے صدارت والی، باقی کرسیاں تے بندے ٻہہ ڳئن۔ کجھ دیر توں بعد شیطان آئے، ایویں اندر ونڄݨ لڳے تے سیکیورٹی گارڈ آہدے، کتھاں، کݙے پیا ویندیں؟ آہدے اندر۔ آہدے کوئی کارڈ تیݙے کول ہوسی؟ آہدے نہیں، کارڈ تاں نہیں۔ آہدے میکوں حکم ایویں ملے بھئی ساݙی میٹنگ بڑی اہم ہے، کہیں کوں اندر نہیں آوݨ ݙیوݨا۔ اتھائیں پہلا جملہ پیا آہداں، شیطان آہدے ایویں تھوڑا جتنا دروازہ کھول چا، ایویں ہلکا جیہاں دروازہ بوہا کھول چا، جے میکوں ݙیکھ کے جتنے اندر کٹھے تھئے ٻیٹھن اپݨیاں کرسیاں توں اٹھے نہ آون تاں انہاں دا پیو کوں سݙویناں۔ بڑی مہربانی سئیں۔ ایویں اندر جو ݙٹھا، سارے کرسیاں توں کھڑو ڳئے۔ آؤ جی، آ کے صدارت والی کرسی تے ٻہہ ڳئے۔ بندے ہݨ ہک ݙوجھے کوں اے کونیاں مارن، اے ارکاں مارن، اکھاں دے اشارے کرن، بھئی اے کون ہے؟ کوئی آکھے میݙے کول جو پچھدے، کوئی میں سݙے؟ وت پچھن اے کون ہے؟ کوئی پتہ نہیں۔ کجھ دیر سئیں ٻیٹھے رہے، اوں ویلے وت جاہلاں دا سردار ٻولا، کیویں آئے وے سئیں؟ کون ہیوے؟ اوں ویلے شیطان ݙیکھ کے آہدے، انا شیخ العرب۔ عرب والے میکوں اپݨا وݙیرا سمجھیندن، اپݨا سردار سمجھیندن۔ تے آہدے کٹھے کیوں تھئے وے؟ آہدے اتھائیں مکہ دے وچ ہک ٻچہ پیدا تھئے، چھوٹا ہئی، ناں اوندا محمد ہے۔ چھوٹا ہئی، اوندا چاچا اوندے لاݙ پیار منیندا رہ ڳئے۔ ہݨ وݙا تھئے تے آہدے میں نبی ہاں۔ تے شیطان آہدے اس دی نبوت نال تہاکوں کیڑھا خطرہ ہے؟ آہدے کوئی جادوگر اتنا وݙے، پتھراں کول گواہی گھندے، درختاں کول گواہی گھندے، ہتھ دے اشارہ کریندے تاں چند دو ٹکڑے ہوندے۔ آہدے تہاکوں کیڑھا مسئلہ ہے؟ جیڑھا جاہلاں دا سردار، آہدے جیڑھے کل ساݙے نال ہن، اڄ اوندیاں جتیاں اچ پاݨی پئے پیندن۔ جیڑھے کل ساݙے نال ہن، اڄ اس دیاں جتیاں اچ پاݨی پئے پیندن۔ تے آہدے کوئی حل سوچا وے؟ آہدے او کٹھے تھئے۔ کوئی آہدے اڳ لا ݙیو۔ شیطان آہدے عقل دا علاج کرو، نسل ابراہیم وچ ہوئے، اوندی وجہ نال تاں اللہ نے ابراہیم تے اڳ گلزار کیتی ہئی۔ کوئی آہدے ملک بدر کر چھوڑو۔ آہدے آپ آکھا وے مٹھیاں مٹھیاں ڳلاں کریندے، جادوگر ہے، فوج کٹھی کریسی، تہاݙے تے حملہ کر ݙیسی۔ آہدے وت تساں ݙساؤ کے کرݨا چاہیدے؟ آہدے ادھ رات دے ویلے ہر قبیلے دے بندے کوں کٹھا کرو۔ میں ہک جملے تے تہاکوں گھدی آنداں۔ ساراں کوں کٹھا کرو، جیندے ہتھ تلوار آندی ہے، تلوار آوے، جیندے ہتھ نیزہ آندے، نیزہ آوے، جیڑھلے ستا پیا ہووے، حملہ کر چھوڑو۔ نہ کوئی بدلہ گھنݨ والا ہوسی، نہ کوئی قصاص گھنݨ والا ہوسی۔ بس انہاں دے انوں بل پاس تھئے، تے میں ایویں آہدا رہنداں جو خالق دی آواز پئی آندے، میرا محبوب احمد محمود محمد اڄ اپݨے بستر تے نہیں سمݨا تے اس کوں خالی وی نہیں چھوڑنا۔ بڑی مہربانی۔ اڄ اپݨے بستر تے نہیں سمݨا، ذرا جڳائے سہی میں نال۔ تے اس کوں خالی وی نہیں چھوڑنا۔ تے خالق کیکوں سماواں؟ خالق دی آواز پئی آندی ہے، میرا محبوب اڄ اپݨے بستر تے اوکوں سما جیڑھا سمے تاں محمد نظر آوے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی، اے حق ادا کیتے۔ یا علی۔ جیڑھا سمے تاں، اتنا سوہݨا تہاݙے منہ چوں نام محمد نکلدا ہے، ہک دا ولا آکھو، جیڑھا سمے تاں، جیڑھا سمے تاں، جیڑھا سمے تاں محمد نظر آوے۔ میرے ݙیکھیں، جیڑھا کروٹ تبدیل کرے تاں محمد نظر آوے۔ شیعہ میاݨے آلیو، اتنی گرمی دے وچ اتنا سوہݨا جو سݨدے پئے وے، وت میں وی اس جملے کوں اس طریقے نال پیارا کر کے کیوں نہ آکھاں۔ میرے ݙیکھیں، خالق دی آواز پئی آندی ہے، میرا محبوب اڄ اپݨے بستر تے اوکوں سما، جیڑھا سمے تاں نبی ہووے، اٹھے تاں علی ہووے۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ یا علی، یا علی۔ رسالت مآب خود اعلان فرمایا، حضرات، ایک ضروری اعلان سماعت فرماؤ۔ اے میرے دوستو، اچھا، اڳے تاں یار انج انج ناوے کریندے، اڄ خیر ہے؟ اے اتھائیں خدا گواہ ݙکھ لڳدے۔ یا تاں تساں چنڳا نہ سݨدے ہووو، میں تاں کجھ ہی نہ آکھاں۔ اتنا سوہݨا سݨدے پئے وے، مزید سݨ وی سڳدے وے، پر چھوٹی چھوٹیاں ڳلاں تے چپ کر ویندے وے۔ چلو میں ہک دا وت آہداں، خود اعلان فرمایا، اڄ کوئی ہے جیڑھا میں محمد دے بستر تے سمے؟ ہزاراں دی تعداد وچ بندے اڳاں آئے، یا رسول اللہ، نوکر حاضر، غلام حاضر، خدمت گزار حاضر۔ رسول دی آواز پئی آندی، ہک ڳل میں محمد دی بڑے غور نال سݨے، اڄ رات میں محمد دا بستر آرام، سکون، راحت، چین دا بستر نہیں، بلکہ موت دا بستر ہے، موت دا۔ جتنی محبت نال اڳاں آئے ہن، میرے ݙکھے، اس توں دگنی محبت نال پچھاں ڳئے ہن۔ اسے جملے تے میکوں پتہ لڳ ویسی کیڑھی زبان ہے جیندے تے علی ولی اللہ دی مہر لڳی ہوئی ہے۔ اوں ویلے انہاں دا پچھاں ہٹݨا تے کونے چوں او اٹھے جیکوں عمران جھولی سکھایا، محمد دے بستر تے سمیندا کیویں تے سم کے محمد کوں بچیندا کیویں۔ ہلکا جیہا مائک دبا کے، باقی ٹھیک کر، ہلکا جیہا مائک دبا۔ بڑی مہربانی۔ علی مولا قریب آئے، یا رسول اللہ، اگر میں علی تہاݙے بستر تے سماں، اے تہاݙی جان بچدی ہے؟ ایہو اشارہ میں کرݨے۔ جیڑھا مومن شیعہ میری مجلس وچ ٻیٹھے نہ ٻولا، میݙا ہاں ݙکھسی۔ تے میں سماں، ذرا پچھلاں دی توجہ ہے جی یا کوئی نہ؟ تہاݙی جان بچدی ہے؟ رسول مسکرا کے آہدن، یا علی، میری جان نہیں بچدی، اوندی توحید بچدی ہے، میری نبوت بچدی ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ علی مولا، میرے لکھیا سے، علی مولا بستر تے ستے، رسول گھر توں ٻاہر آئے۔ آخری جملہ، ختم میرا بیان۔ کہ ݙٹھا 35,000 کافر دا پہرے۔ 35,000 رسول تھوڑی جئی مٹی چائی، ایویں تلی تے رکھی۔ 35,000 کافر دو رسول مٹی سٹی، 70,000 اکھ زخمی تھئی۔ جیڑھا نال والا بندہ ݙیکھ کے آہدے، یا رسول اللہ، معجز نما تاں پہلے ہیوے، پتھراں کول گواہی گھدی وے، درختاں کول گواہی گھدی وے، ہتھ دا اشارہ کیتا تاں چن دو ٹکڑے ہو ڳئے۔ اے مٹی کیوں سٹی وے؟ رسول مسکرا کے آہدن، تیکوں علی پیا سمجھینداں۔ آہدے، سٹیندے مٹی وے، سمجھیندے علی وے۔ ترے دفعہ آکھے، سٹیندے مٹی وے، سمجھیندے علی وے، سٹیندے مٹی وے، سمجھیندے علی وے۔ رسول دی آواز پئی آندی ہے، ڳل میں محمد دی بڑے غور نال سݨیں۔ اے مٹی کوں عربی چ آہدن تراب، تے علی ہے ابو تراب۔ جیڑھا بندہ چٹکی بھر تراب دا مقابلہ نہیں کر سڳدا، پورے ابو تراب دا مقابلہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ یا علی۔ تہاݙی توجہ فرمائیسی۔ اللہ دا نبی غار ثور اچ آئے۔ اللہ نے بذریعہ الہام ہک عنکبوت، مکڑی، ساݙی زبان اچ ݙاور، کوں حکم ݙتا، غار دے منہ تے ڄالا بݨا۔ نہیں سمجھ آئی سئیں؟ تے ڄالا ایسا بݨا، ٻاہروں کوئی ساہ گھنے تے اندروں محمد کوں پتہ لڳ ونڄے، تے اندروں کوئی اچا ٻولے ٻیٹھا، ٻاہر والا نہ سݨ سڳے۔ ککر دا درخت سہی، ببول دا درخت خالق نے غار دے منہ تے پیدا کر چھوڑا۔ جبریل کوں حکم ݙتا، ونڄ میرے محبوب کوں آکھ، اللہ پیا آہدے اس دی حفاظت دا میں پکا انتظام کر چھوڑے۔ جیڑھے ویلے جبریل آئے، میرے ݙیکھیں، اوں ویلے ݙاور، مکڑی، عنکبوت تے ڄالا بݨا کے ری چیکنگ ودا کریندا۔ تے جیویں دوروں کول جبریل کوں آندا ݙٹھے، اتھائیں کھڑو ڳیا۔ جبریل دو منہ کر کے آہدے، بھائی جبرائیل ہیں؟ جبریل آہدے، بھائی جبرائیل، میں سید الملائکہ، توں چھوٹی جیݙی مکڑی ہیں، توں عنکبوت ہیں، توں ݙاور ہیں، میں فرشتہ ہاں، تیݙا میݙا کیڑھا رشتہ ہو سڳدے؟ تیݙا میݙا کیڑھا بھائی چارہ ہو سڳدے؟ مکڑی آہدی ہے، میں اس لحاظ نال آکھے، توں پیغام رساں محمد ہے، میں محافظ محمد ہاں، تیکوں اے رشتہ قبول نہیں، توں توں سہی، میں میں سہی۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ آخری جملہ، تے ویندا کدے پئیں؟ آہدے غار اچ۔ مکڑی آہدی ہے، کوئی رستہ نظر آندئی؟ آہدے رستے اچ کے شے؟ مکڑی آہدی ہے، میݙا ڄالا۔ آہدے تیݙا ڄالا؟ ملتان آلیو، تہاݙی چپ دی قسم ہے، بے توجہی نال، بے پرواہی نال جبرائیل پر مارا، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار ہی نہیں ہلی۔ ݙوجھی دفعہ مکڑی ݙیکھ کے آہدی ہے، ولا کوشش کر، تھوڑا جتنا ہوا اچ بلند تھیا جبرائیل تے وت پر مارے۔ تہاݙی چپ دی قسم ہے، ترٹݨ تاں دور دی ڳالھ ہے، تار نہیں ہلی۔ تریجھی دفعہ مکڑی ݙیکھ کے آہدی، جبرائیل ہݨ ولا کوشش کر، ہݨ بندہ ساہ گھندا ہووے تے نوتکی دا جملہ پیا آوے۔ جبرائیل ہوا اچ بلند تھئے تے منہ چوں نکلے، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار۔ اڄاں لفظ قوت تے نہیں پہنچا جو مکڑی ݙیکھ کے آہدی ہے، بس بس جبرائیل، ملائکہ آلی طاقت مک ڳئی ہے، وسیلے ودا ڳولیندے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بہت مہربانی۔ میں بسم اللہ۔ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ ہک دا ہک جملہ مصائب دا۔ جتھاں لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ جتھاں کٹھا ہے، ملتان آلے، اتھاں دفن نہیں۔ میں بسم اللہ۔ تساں تاں سارے سئیں مصائب دے عاشق لوگ ٻیٹھے وے۔ مصائب دے عاشق لوگ ٻیٹھے۔ ہنج نہ میرے وس اچ ہے، نہ بابا تہاݙے وس اچ ہے، لیکن اتنی ہائے ضرور کیتی کرو، جیڑھی پردے اچ آئی ٻیٹھی ہے نا، تہاݙی گواہ بݨ کے اٹھی ونڄے۔ او میں صدقے ہو ونڄاں، 9 محرم دی دیگر حسین اپݨے قاتل کھڑے ݙیہدن جو اچانک حسین دی نگاہ پئی ہے، 120 یا 25 سال ہک بندے دی عمر ہے، یزید دی فوج اچ ہے، 9 لکھ فوج اچ ہے۔ ایکوں فوجی ݙیکھ کے آہدن، اس جملے تے ہائے کر چھوڑائے، توں کوئی لڑندا ہیں؟ توں کوئی تلوار چلا سڳدا ہیں؟ توں کوئی جنگ کر سڳدا ہیں؟ اے کمینہ ٻول کے آہدے، جیڑھے ویلے ہر کوئی مار کے ٹر ویسی، میں کٹھے ہوئے کوں مریساں۔ او میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ او میں صدقے ہو، میں صدقے ہو ونڄاں، میں صدقے ہو ونڄاں۔ او میں صدقے ہو ونڄاں۔ عزادار ہن، حکم آہدن۔ آہدن ہک دفعہ وت آکھ، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے زندگی دراز ہووے اتھاں دفن نہیں۔ او میں صدقے ہو ونڄاں بابا، الحمدللہ ہر بندہ ہݨ روندا ٻیٹھے۔ امام اس بندے کوں قریب سݙے، اے قریب آئے، شبیر دی آواز پئی آندی ہے، مدینہ محمد دا۔ میرا نانا نماز پیا پڑھیندا، میں صفاں کوں کراس کریندے ہوئے اپݨے نانے دی پشت تے کنڈ تے سوار تھی ڳیام۔ تیکوں یاد ہے میݙی وجہ نال نانے سجدہ ودھایا؟ توں نماز اچ آویں۔ آہدے میکوں بالکل یاد ہے۔ شبیر دی آواز پئی آندی ہے، وت ایں 9 لکھ فوج کوں ݙس میں کیندا پتر ہاں، میݙا کے احترام ہے۔ اے کمینہ کپڑے دا اشارہ کر کے آہدے، حسین بچپن والیاں ڳلاں بھل ونڄ۔ او میں صدقے، انج نہ جیویں عطا ہی وے ہائے کر چھوڑے، ہائے کر چھوڑے۔ او میں بسم اللہ کراں، حسین، او میں صدقے ونڄاں، بچپن والیاں ڳلاں بھل ونڄ۔ اکبر لتھے تاں نہیں لڑا، قاسم لتھے نہیں لڑا، عباس لتھے نہیں لڑا۔ وت لڑا کیوں ہے؟ ہݨ میݙا منبر تے ہتھ ہے، جیں شیعہ عزادار ہائے نہ کیتی نا، میݙا ہاں ݙکھسی۔ وت لڑا کیوں ہے؟ جیڑھے ویلے آخری سلام کرݨا ہے نا بھیݨ عالیہ دا، تے عالیہ دی ہݨ اگر شیعہ ہی وے تاں زندگی دراز ہووے، سارے میکوں ٻول کے جواب ݙیوے۔ تے عالیہ دی آواز پئی آندی، حسین تساں لحظے بعد مری ونڄݨے تے میں پرسوں لڳا ونڄݨے۔ او میں صدقے ہو ونڄاں، میں صدقے ہو ونڄاں، میں پرسوں لڳا ونڄݨے۔ شام ہک منزل ودھاویں، اتھوں دیاں عورتاں میݙے کول پچھسن تاں سہی، تیݙا بھرا حسین سوہݨا کتنا ہا؟ میں ݙسیساں۔ میݙے کول پچھسن، تیݙا بھرا لجپال کتنا ہا؟ میں ݙسیساں۔ ہیں بھیݨ مر ونڄیں، میݙے کول پچھسن تاں سہی، تیݙا بھرا لڑدا کیویں ہا؟ ہک منت احسان بھیݨ تے لا، ہک حملہ حسین بھیݨ کوں کر کے ݙکھا۔ او ماتمیو، او ویلے ہنجواں نال ݙاڑھی غریب دی پُس ڳئی ہے۔ شبیر دی آواز پئی آندی، عالیہ، او ویلے لڑݨ دا آکھے، جݙاں جنگ ݙیکھݨ والا ہی کوئی نہیں رہ ڳیا۔ ذرا پہلے آکھے ہا، میݙا اکبر ہا، میݙا عباس ہا۔ ہائے کریندے ہاوے، ہائے کریندے ہاوے۔ میں ہزار بسم اللہ کراں، میں ہزار بسم اللہ کراں۔ ذرا پہلے آکھے ہا، میݙا اکبر ہا، میݙا عباس ہا۔ عالیہ، نماز شب وچ میں حسین کوں یاد کریں، کوشش کریں، اشارہ ہے، فقط انہیں پہاڑ دے وزن جیݙا اشارہ ہے۔ تساں جیہے عزاداراں واسطے یہ اشارہ وی کافی ہے۔ تساں تاں مصائب دے عاشق لوگ ہی وے۔ حسین دی آواز پئی آندی، عالیہ، کوشش کریں میرے بعد معصومہ رووے نہیں۔ بسم اللہ دا ثواب ہووے بھٹی صاحب نوں۔ ایویں پڑھدے رہندے ہن۔ سواری کول آ کے کوچ اچ حسین ہتھ پائے۔ ترے دفعہ کوشش کیتی ہے، ترے الارے غریب گھدن۔ میں زی نی چاواں، نہیں آ سنگا، وجہ اکبر دی موت کھا ڳئی ہے۔ اکبر دی موت کھا ڳئی ہے۔ زی نی چائیں تے سجاد گردن تے پھیرے، حسین دی آواز پئی آندی ہے، قدم چا۔ گھوڑے قدم نہیں چایا۔ دوسری دفعہ حسین دی آواز پئی آندی ہے، آخر حیوان ہے، تھکا ہوئے، جے میکوں ݙسا نہیں ٹر سڳدا، میں پیدل لڳا ویساں۔ او بندہ کیڑھے جیڑھا اس جملے تے ہائے نہ کرے؟ ماتمی ہݨ گھوڑا اپݨی زبان اچ ٻول کے آہدے، مولا میکوں جو آہدے وے، ذرا تلے تاں نگاہ کرو۔ حسین تلے جو ݙٹھے، 4 سالاں دی دھی ہے، گھوڑے دے سنبھاں تے ہتھ رکھی ٻیٹھی ہے۔ تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، میݙے بابے دا گھوڑا، ایکوں ٻاہر نہ گھن ونڄ، جیڑھا ہݨ تئیں ڳیا ہے، ول کے تاں نہیں آیا۔ ایکوں نہ گھن ونڄ، میݙا بابا غریب ہو ڳئے، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ہزار بسم اللہ کراں، ہزار بسم اللہ کراں۔ میݙی امید توں زیادہ رو ٻیٹھے وے۔ اللہ ڄاݨے چند چہرے کیڑھے خیال سݨدے ٻیٹھن۔ بابا ہائے کریندے وے، پتہ نہیں کیندے پاسے نال غریب امام رت ٻیٹھا روندا ہووے۔ جیڑھے کربلا دے زوار ٻیٹھے نا بابا خضر شاہ جی، گواہی ݙے چھوڑے۔ کربلا توں 12 میل نوخیلہ، نوخیلہ تئیں اکبر دے بابے جنگ کیتی ہے۔ میں ݙیکھ سے ذرا ذہن کربلا گھن ویسو نا سئیں، اس جملے تے میکوں پورا یقین ہے بے واسا ہی نکل ویسی۔ کربلا توں 12 میل نوخیلہ، چار حملے شبیر کیتن۔ سب توں وݙا حملہ تریجھا حملہ کیتس تے فوجاں بھڄین۔ حسین دی آواز پئی آندی ہے، کھڑو کے لڑو، میݙے اکبر کوں مارا وے۔ کھڑو کے لڑو، میݙے غازی کوں مارا وے، میݙا کوئی گھٹ نقصان کیتا ہی وے۔ او ماتمی حکم ہویا، ہتھ کنڈ تے آئے، ہولے ہولے آواز پئی آندی ہے، بس کر، نماز دا ویلے۔ مرحبا، مرحبا۔ اپݨے آپ نال شبیر ڳل کیتی ہے، مری لحظے بعد ونڄݨے، کیوں نہ اکبر کوں ݙٹھی ونڄاں۔ او سادات غیر سادات، اس جملے دی ہݨ میکوں معافی ݙیوے۔ زندگی دراز ہووے، او بندہ کیڑھے؟ ہݨ میݙا فقط انہیں ماتمیاں دے حصے دا جملہ، ایویں اکبر دو ݙیدھا ویندا جو ہک کمینے ترے پھلا تیر مارے، پاسے اچ لڳے۔ عمامہ غریب دا ہک پاسے ڈھٹھے، تلوار ہک پاسے ڈھٹھی ہے، ݙو کمبدے ہتھ زخم تے آئن تے ہولے ہولے آواز پئی آندی ہے، میں جو چکیاں پیہ پیہ پلیندی رہی ہاں، انہاں تیراں واسطے تاں نہ پلیندی۔ او میں صدقے ونڄاں، او میں صدقے ونڄاں۔ ہزار بسم اللہ کراں، ہزار بسم اللہ کراں۔ اے حق عزاداراں دا ایویں بݨدا ہے، شام ہو ڳئی ہے۔ جنی ویر ہو سڳدے جھولی پھیلاؤ، منگ گھنو۔ نہیں تاں ہائے ضرور کریندے ہوے بابا، بڑا ثواب ہے۔ 17ویں قدم تے مرتجز کوں پتہ لڳے جو میݙی زین توں لہہ ڳئی ہے۔ پچھاں منہ جو کیتے گھوڑے، کے ݙٹھے؟ منہ دے بھار حسین۔ منہ دے بھار۔ بابا ہݨ تھوڑا جتنا ساتھ ݙیوے۔ حسین ستا پئے۔ انہاں قدماں تے واپس آئے۔ آہدے آخر حیوانا، جے میݙی غلطی نال لتھے نا، میں معافی منگنا۔ حسین دی آواز پئی آندی ہے، تیݙی غلطی نال نہ لتھاں، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ٹر ونڄ، میں لحظے دا مہمان ہاں، میں غریب ہاں، میں مظلوم ہاں۔ اپݨی زبان اچ آہدے، مولا کیویں چھوڑ کے ونڄاں؟ ہک کہاݨی یاد آ ڳئی ہے۔ جمعے دا ݙینہہ ہا، مدینہ محمد دا، دیگر ڈھلدی پئی ہئی، تہاݙا ہی بچپن ہا، میݙا ہی بچپن ہا، میݙی وانگ چ نپ کے تیݙا بابا علی تہاݙے گھر گھن آیا۔ تساں ݙوہیں بھرا سڄے کھڑوتے ہاوے، تہاݙیاں ݙوہیں بھیݨاں کھٻے کھڑوتیاں ہن۔ تیݙے بابے آکھا، گوݙی لا، میں گوݙی لائی ہئی، تیݙی ماں آکھا، پاسا لا، میں پاسا لایا۔ میݙی زین اچ آیا وے، میں بسم اللہ پڑھ کے اٹھا ہیم۔ میݙا اٹھیوݨا ہا، تہاݙی بھیݨ عالیہ میݙے ڳل اچ ٻانہہ چا پاتی ہئی۔ تہاݙی ماں سیدہ اندر لڳی ڳئی ہئی۔ کجھ دیر توں بعد ولی آئی، چادر جو چا کے گھن آئی ہئی۔ میکوں جو کھوا کے آکھے، جݙاں کلھا ہووے چھوڑے نہیں، اڄ کیویں چھوڑاں، عالیہ ٻاہر آ ڳئی ہے۔ تھوڑا آواز ݙیسو۔ اڄ کیویں چھوڑاں، دھیاں بوہے تے آئیاں کھڑیاں نے۔ میں ہزار بسم اللہ کراں بابا، اے حق عزاداراں دا ایویں بݨدے، تھوڑی گواہی ݙیوے۔ میں بسم اللہ کراں۔ آواز آندی ہے، چھوڑے نہیں، اڄ کیویں چھوڑاں، عالیہ ٻاہر آ ڳئی ہے۔ او ماتمیو، جتھاں لتھے اتھاں کٹھا نہیں، جتھاں کٹھے اتھاں دفن نہیں۔ اس دی وجہ ایہو ہے، نہر علقمہ دے کنارے تے غریب لتھے۔ ادھا میل بݨدے مقتل آلی جگہ تئیں، حسین ٹر کے نہیں آیا، اکھاں دے بھار آیا۔ جو ٹریا کوئی نیزہ ماریا، شبیر آکھیا کجھ نہ آکھو، میں بھیݨاں نوں ملݨ پیا وینداں۔ آواز آوے آ، میݙیاں بھیݨاں دروازے تے آ، او میݙیاں دھیاں دروازے تے آ۔ صدقے۔ ہزار بسم اللہ کراں، ہزار بسم اللہ کراں بابا، ہزار بسم اللہ کراں۔ مقتل اچ آ ٻیٹھن، میرے لکھے زندگی دراز ہووے۔ مقتل اچ آ ٻیٹھن، چار دفعہ فرمایا نے، میں غریب ہاں، میں غریب ہاں، میݙا اللہ، میں غریب ہاں۔ او ماتمیو، جیڑھے ویلے چوتھی دفعہ آکھس میں غریب ہاں، 4 سالاں دی دھی ہے، پھپھی دو دوڑی ہے، معصومہ دی آواز پئی آندی، پھپھی اماں ٻیٹھا تے میں غریب ہاں، میں بابے دو ویندی ہاں۔ عالیہ دی آواز آندی ہے، نہ ونڄ، گھوڑے نال، گھوڑے نیزے نال، نیزے۔ او ماتمیو، ہݨ معصومہ سر آلی چادر لہا کے عالیہ دے قدماں تے رکھی اے۔ معصومہ دی آواز آندی، پھپھی اماں ناراض نہ تھیویں، ڳل تاں پراݨی ہے، میݙو ݙیکھیں۔ 19 رمضان آئی، سویرے دی نماز the time آ۔ جبریل اعلان کیتا ہا، قد قتل امیر المومنین۔ اماں تیݙی قطار بھراواں دی وی جیندی آئی۔ وت وی اعلان توں بعد تریے دھیاں علی دیاں، تساں برقعے چا کیتے ہن، ماتم کریندیاں آئیاں، دروازے توں کیوں ڳئیاں ہاوے؟ عالیہ دی آواز آندی ہے، کیویں نہ ونڄاں، میݙے بابے کوں جو ضرب لڳی آئی۔ معصومہ دی آواز آندی ہے، ضرب ہک آئی تے مارݨ والا وی ہک آ۔ میں اودوں پئی ویندی ہاں، جینوں 9 لکھ ودا مریندے، اوندی جھولی چ ٻہساں۔ ماتم کیتا کرو سارے۔ انج نا، 1000 بسم اللہ کراں، تھوڑا آواز ݙے بابا۔ 1000 بسم اللہ کراں۔ میں اوندوں پئی ویندی ہاں، جینوں 9 لکھ ودا مریندے۔ اس طریقے نال بابا، تھوڑی ایکو گھٹ کرے، آواز ودھائے۔ اس طریقے نال فضہ چایا۔ میݙو ݙیکھسو، ہک منزل ودھاوے۔ اے اس طریقے نال دائیک چایا، ہاں نال لایا۔ فوجاں کوں ہٹیندی ہوئی امام مظلوم علیہ السلام دی کنڈ آلے پاسوں آ لہائے۔ معصومہ ارادہ کیتا ہے، میں زخمی پیو نوں ہاں نال لاواں، اے اتنیاں انگلیاں دور رہ ڳئین جو حسین دی پئی ہے چھوٹے چھوٹے ہتھاں تے نگاہ۔ حسین دی آواز پئی آندی ہے، کون ہے؟ بابا میں معصومہ۔ حسین دی آواز پئی آندی ہے، کون؟ معصومہ۔ او ماتمیو، دائی داد نپ کے آہدی ہے، ول جلوں نسی سنڄاتا۔ او ماتمیو، ست قدم تھی چائن، جبریل بازو ہلائے۔ جبریل دی آواز پئی آندی، استاد دا ٻچڑا، اللہ پیا آہدا ای، میݙے ملائکہ عبادت چھوڑ ݙتی ہے، جتنا جلدی ہو سڳدا ہے دھی نوں واپس بلا۔ حسین دی آواز پئی آندی ہے، ول آ، او بابا سݙیندا ای، ول آ، او آ مینوں ہاں نال لا۔ تھوڑا آواز ودھوا یار۔ 1000 بسم اللہ کرو۔ ملتان آلیو، اے منبر تے میݙا ہتھ ہے۔ جیڑھا بندہ ہݨ تئیں نہیں ریہو سنگا، اس جملے تے بابا ہائے ضرور کر چھوڑے، کول آ کھڑی ہے۔ حسین دی آواز پئی آندی ہے، کیوں ولی ویندی آویں؟ ہائے کر چھوڑے۔ بابا آئی تاں ملݨ آ، تیر نہیں ملݨ ݙیندے۔ حسین دی آواز پئی آندی، آ تینوں سینہ خالی کر ݙیواں۔ او ماتمیو، گوشت نال پیا آندے، تیر ٻیٹھا چھکیندا ہے۔ 13 تیر غریب زمین تے سٹین۔ حسین دی آواز پئی آندی، آ مینوں ہاں نال لا، آ میݙے بعد تینوں گھوڑا نال بھڄاوݨا نے۔ 1000 بسم اللہ۔ ایہو اشارہ ہے، معافی ݙیوے، ہݨ زندگی دراز ہووے۔ سادات، غیر سادات، معافی ݙیوے۔ سڄے زانو تے دھی آ ٻیٹھی ہے۔ او بندہ کیڑھا ہے جیڑھا حسین دی غربت تے ہائے نہیں کر سڳدا؟ کھٻے پاسوں کمینہ آئے، نہ پڑھدا۔ اس کمینے معصومہ کوں کیویں اٹھائے؟ سخت پڑھݨ دا میکوں عادی کوئی نہیں۔ اتنا اشارہ کرینا۔ اس کمینے اپݨے آوݨ دی اطلاع اس انداز نال ݙتی ہے، اللہ دا عرش ہل ڳئی ہے۔ حسین دی آواز پئی آندی ہے، ول ونڄ، وݙا ظالم ہے۔ او ماتمیو، ست قدم تھی چائن، حسین سجدے سر رکھے۔ پہلی ضرب چلی ہے، معصومہ اتے آ جھڑی ہے، حرامی ہٹائے۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ اتے آ جھڑی ہے، حرامی ہٹائے۔ نویں ضرب چلی ہے، معصومہ خنجر چھت پاتے۔ اس کمینے خنجر زمین تے سٹے، معصومہ کوں اجر رسالت ݙتے۔ پیا تاں بس کجھ نہ لڳدا، ٻچی مقتل دا دوڑی ہے۔ غازی دا منہ کر کے پئی آہدی ہے، ٻیٹھا سائیاں کاڈھا، کاڈھا قتل کریندے میݙے پیو کوں، شمر کمینہ ہر ضرب تے تیݙا۔ اگر جڑ ڳئے ہو سارے ماتم تے، او زندگی دراز ہووے، میݙو ݙیکھے، زندگی دراز ہووے۔ 13 ضرباں چل ڳئیاں۔ معافی ݙیوے اس اشارے دی۔ اس کمینے حسین کوں اتھوں نپے جتھاں ماں کنگھی ݙیندی آئی۔ اس کمینے اس طریقے نال شبیر دا سر چائے تے ہولے ہولے آواز پئی آندی، انما، اے کمینہ آہدے، اڄاں قرآن یاد ہے۔ سڄے پاسوں آواز آئی ہے، میں سیدہ ہاں۔ او ماتمیو، جݙے سر ویندے دھی نال ودی بھڄدی ہے، جھولی بݨائی ودی ہے، تے رو رو کے ودی آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں باشندہ کوں، میں جفا دا کنڈ خالی ݙے۔ ماشاءاللہ، اللہ سئیں مزید آواز تے کلام برکت پاوے۔ میݙی سئیݨ تہاݙا پرسہ قبول۔